السلام علیکم گلیں چاروکاں، شما چارگا ایں منی یوٹیوب چینل این ڈی کے بلوچ ءَ، من شمئے کستر نبی داد قوت۔ گلیں چاروکاں، مرچی من شمارا سرپدی دیاں استاد خیر جان باکری ءِ نوکیں یک سوتی سرا کہ آئی ءَ وتی گوشداروکانی واسطہ عید ءِ سوگات کتگ۔ پلیں چاروکاں، من شمارا ایشی تفصیلاں یک پہ یک ءَ گوشاں کہ ایشی شاعر کئے، ایشی سازندہ کئے، کجام تاریخ ءَ ریلیز بی، کجام چینل سرا ریلیز بی، درستیں تفصیلاں من شمارا یک پہ یک ءَ گوشیں۔ بس شمارا ویڈیو ءَ دیما روگ پیسر ہم یکے ریکویسٹ ءَ کنیں کہ 400 لائک ما ایشی ٹارگٹ کتگ، 400 لائک۔ امید کناں شما اے 400 لائکاں پورا کنیں اور یک لائکی ءَ جنگا بے حال نہ ویں، پرچا کہ یک لائکی جنگا شما ہچ نہ رو، مارا باز دلبڈی رسی۔ گلیں چاروکاں، بیا رویں وتی ویڈیو ءِ نیمگا۔ گلیں چاروکاں، اے سوت ءِ ٹائٹل چو اے وڑا ایں کہ عید اتکا پدا ابلی تو کجئے۔ ٹائٹل چو اے وڑا ایں کہ عید اتکا پدا ابلی تو کجئے۔ ایشی شاعر بلوچی زبان ءِ نامداریں شاعر اعجاز بزگ ایں۔ ندر پہ علیم اقبال ءِ نام ءَ، طرز داتگ سمیر رحیم ءَ، خاصیں تعاون نصیب بابا۔ ایشی سازندہ چو اے وڑا ایں کہ موسیقار قادر سمیر، ریکارڈسٹ ظفر باکری، مکسنگ قادر سمیر، ریکارڈنگ باکری اسٹوڈیو گوادر۔ گلیں چاروکاں، اے ریلیز بی خیر جان باکری ءِ جند ءِ آفیشنل چینل ءِ سرا۔ شما خیر جان باکری چینل ءَ شیئر بکنیں اور لائک بکنیں اور سبسکرائب الم بکنیں تے، پرچا کہ ہمیدا شمارا اے گانا عید ءِ وشیاں گوں دست کپی۔ پلیں چاروکاں، ہمیش ات مرچی مئے ویڈیو۔ امید کناں شمارا دوست بو۔ ما استاد خیر جان باکری نوکیں سوت باروا شمارا سرپدی دا۔ اگر شمارا دوست بو، یک لائکی کنگا بے حال مبیں، شیئر الم بکنیں اور مئے چینل ءَ ہم سبسکرائب بکنیں، مارا سپورٹ بکنیں۔ ما ہمے دابا شما واسطہ ویڈیو جوڑ کنیں۔ ہر کجائیں وش و وشحال باتیں، وشیاں نود شما سرا ساحل و ساچان باتاں۔ اللہ ءِ میاریں۔